مستونگ ءَ کوئٹہ کراچی قومی شاہراہ ءِ سرا ناشناسیں موٹر سائیکل سواریں مردماں سے کنٹینر ٹرک بن داتگ۔ اے ویل ژلی ءِ دمگ بلوچستان ہوٹل نزیک پیش اتکگ۔ چریشی آس لگگ ءِ سبب ءَ سے کنٹر ستکگ ءُ پر بوتگاں۔ کوئٹہ ءِ گرینڈ الائنس ءِ زالبول استاداں وتی لوٹانی حق ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی ءَ صوبائی حکومت ءِ ہلاپ نعرہ ءُ گام جنگ بیتگ۔ زالبول استاداں لوٹ کتگ کہ گرینڈ الائنس دزگیر ملازمین یل کنگ بہ باں۔ گران نہادی ءِ تناسب ءَ چہ تنخواہ گیشی کنگ بہ بیت۔ چیف سیکرٹری بلوچستان ءِ سروکی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنرانی دیوان بیتگ۔ دیوان ءَ ہواریں آفیسراں گوں تران کنان ءَ چیف سیکرٹری بلوچستان ءَ گوشتگ، ورناہاں آسراتی دیگ ءِ واستہ ہمک وڑیں گامگیج زورگ بیت۔ آل پاکستان لائرز ایکشن کمیٹی ءَ علی مدد جتک ءُ وائس چیئرمین بلوچستان بار کونسل راہب خان بلیدی ایڈوکیٹ ءَ وتی یک مشترکہ بیان ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ غیر آئینی 10 رکنی بینچ ءَ سپریم کورٹ ءِ پیسریں 13 ججز ءِ مخصوص نشستانی درگت ءَ تاریخ ساز فیصلہ رد کتگ۔ ہاسیں نشستانی درگت ءَ شنگ بیوکیں فیصلہ سپریم کورٹ ءِ سرا 25 کروڑ مہلوک ءِ اعتماد مکمل ہلاس کتگ۔ سانگھڑ ءِ تحصیل شاہ پور چاکر ءِ نزیک ءَ سداوا نہر ءَ 30 فٹ ءِ پراہیں تراک مان اتکگ، چریشی ءِ سبب ءَ کشت ءُ کشاری پٹ آپ ءَ گپتگاں۔ آپ آبادی ءِ نیمگ ءَ روانیں، دمگ ءِ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ اَنت۔ گوستگیں روچ ءَ ترندیں ہورانی سبب ءَ آپ ءِ سطح خطرناک حد ءَ برز بوتگ۔ کراچی ءَ پاک بحریہ ءِ 123می مڈشپمین ءُ 31می شارٹ سروس کمیشن کورس ءِ کمیشننگ پریڈ ءِ مراگش ءِ تہا آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر بطور مہمان ہاس شرکت کتگ۔ پاکستان نیول اکیڈمی، پی این اے ءِ رہبر ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ پاک بحریہ ءِ چاق ءُ چوبند دستہ ءَ سلامی پیش کتگ۔ فیلڈ مارشل عاصم منیر ءَ پریڈ ءِ معائنہ کتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ غزہ ءِ ممکنہ نوکیں جنگ بندی ءِ سرا امیت درشان کتگ، گوشتگ اسرائیل ءُ حماس ءِ نیام ءَ معاہدہ دیمی ہفتگ داں بیت کنت۔ درملکی خبر رساں ادارہانی رپورٹ ءِ ردا امریکی صدر ءَ گوشتگ کہ آئی ءَ آ مردم ءَ گوں گپ جتگ ہما کہ اسرائیل ءُ حماس ءِ نیام ءَ دژمنی ءِ ہلاس کنگ ءِ واستہ جنگ بندی ءِ سرا کار کنگ ءَ انت۔ آئی ءَ وائٹ ہاؤس ءَ احوالکاراں گوں گپ کنان ءَ گوشتگ کہ غزہ ءِ جاور ہال باز ہراب انت۔ ہفتہ وار گران نہادی رپورٹ ءِ تہا 14 چیز گران بیتگ، 12 چیز ارزان ءُ 25 ءِ نہاد محکم بیتگ۔ ادارہ شماریات ءِ ردا ملک ءِ تہا گران نہادی ءِ کمی ءِ رفتار برجاہ ایں۔ گوستگیں ہفتگ ءَ سالانہ بن ءِ سرا گران نہادی ءِ گیشی رفتار شرح منفی 1.52 درسد ریکارڈ کتگ، چوشکہ ہفتہ وار گران نہادی ءِ گیشی رفتار 0.18 درسد کمی بوتگ۔ کراچی ءَ ہور ءِ سبب ءَ لائٹ ویٹ گراب فلائنگ ءَ چہ دارگ بیتگ ءُ محفوظ فلائٹ آپریشن ءِ واستہ فیومیگیشن ءِ عمل بندات بوتگ۔ ایئرپورٹ بنشون ءِ ردا لائٹ ویٹ گراب ءَ ہور ءِ حد ءِ نگاہ ءُ بیلنس ءَ جیڑہ بیتگ۔ چریشی ءِ سبب ءَ لائٹ ویٹ گراب فلائنگ ءَ چہ دارگ بیتگ اَنت۔ دکی ءِ نانا صاحب زیارت ءِ نزیک ءَ نرن ندی ءِ دمگ ءَ چہ سے مردمانی تیر جتگیں لاش دست کپتگ۔ لیویز بنشون ءِ ردا لاشانی ہمراہی ءَ کالعدم تنظیم ءِ یک جھنڈے ہم دست کپتگ۔ بنشون ءِ ردا لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ بیران بوتگیں مردمانی تنیگت ءَ پجار نہ بیتگ۔ بلوچستان ءِ ضلع جعفر آباد ءِ شہر ڈیرہ اللہ یار ءَ پولیس ءَ یک لوگ ءَ چہ یک لاشے دست کپتگ۔ بنشون ءِ ردا مقتول کارچ ءَ گوں کشگ بوتگ۔ ہال رسگ ءِ سرا ڈیرہ اللہ یار پولیس ءَ لاش وتی تحویل ءَ زیران ءَ نادراہجاہ ءَ سر کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ مصور کاکڑ ءِ کوش ءِ مذمت کنان ءَ گوشتگ کہ کالعدم تنظیم ءِ ناشرکاراں معصوم چک مصور کاکڑ ءَ تاوان ءِ واستہ بے دردی ءَ چہ شہید کتگ۔ اے ویل ءِ نہ ایوک ءَ مذمت کنیں بلکہ ہوار عناصر ءَ گڈی آسر داں سر کنگ مئے ذمہ واری یے۔ گورنر ہاؤس کوئٹہ ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءُ قومی اسمبلی ءِ باسک اعجاز الحق ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ انسان ارتقا ءُ ترقی ءِ یک نوکیں مرحلہ ءَ داخل بیگ ءَ اِنت۔ اے مرحلہ ءَ معیشت، ٹیکنالوجی ءَ اولین اہمیت گون اِنت۔ اے پڑ ءَ نظر انداز کنان ءَ کجام ہم قوم ترقی نہ کنت۔ پاکستانی قوم ہم نوکیں تقاضہ ءِ ردا محنت، جرات ءُ قومی اتفاق ءِ رائے ءِ وسیلہ ءَ ترقی ءِ موقع ءَ چہ فائدگ چست کت کنت۔ گورنر بلوچستان ءَ اے ہم گوشتگ، اگاں نوکیں نسل ءَ معیاری تعلیم ءُ جدید مہارت دیگ نہ بیت، گڑا دیمروی کت نہ کنیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ وائٹ ہاؤس ءَ گپ کنان ءَ گوشتگ، ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءَ ما ارش ءَ چہ بچینتگ، بلے آئی ءَ منی منت ہم نہ گپتگ۔ ٹرمپ ءَ دعوی کتگ کہ ما اسرائیل یا امریکی فوج ءَ آیت اللہ خامنہ ای ءِ نشانگ جوڑ کنگ ءِ اجازت نہ داتگ۔ امریکی صدر ءَ خامنہ ای ءِ اسرائیل ءِ سرا فتح ءِ دعوی دروگ قرار دیان ءَ گوشتگ کہ ایران ءَ عالمی نزاع ءِ بہر جوڑ بوگ کپیت، نہ کہ جاورحال گیش نگیگ بیت کناں۔ دریائے سوات ءَ بڈتگیں یک دگہ سیاحے ءِ لاش کشگ بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 10 ءَ سر بوتگ، جبکہ سے مردم ءِ شوہاز انگت ءَ برجاہ اِنت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ دریائے سوات ءِ کنارے تفریح ءِ واستہ آیوکیں سیاح ویل ءِ آماچ بوتگ اَنت۔ ہار ءِ آپ ءَ اناگت ءَ 16 سیاح دریا ءَ بڈینتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ آسر نشستانی درگت ءَ آئینی بنچ ءِ فیصلہ ءِ خیر مقدم کنان ءَ گوشتگ، اے فیصلہ ءَ چہ آئین ءُ قانون ءِ بالادستی قائم بیت۔ قانون درستیں تشریح دیما کاینت۔ مزن وزیر ءَ قانونی ٹیم مراد بات داتگ ءُ اشانی انتیگ جہد ساڑتگ۔ گوشتگ، اے فیصلہ ایوک ءَ نہ آئینی عمل ءِ فتح، بلکہ جمہوری اقدار ءُ قانونی شفافیت ءِ واستہ یک ہاسیں سنگ میلے۔ مزن وزیر ءَ اے موہ ءَ گوشتگ، قانونی ٹیم باز پیشہ ورانہ انداز ءَ آئینی نکات ءِ دفاع کتگ۔ چریشی ءِ سرا آئینی روح ءِ ردا فیصلہ دیما اتکگ۔ ایشی ءَ ہوار مزن وزیر ءَ اپوزیشن ءَ ہم حکومت ءَ گوں ہوار نندگ ءِ پیشکش کتگ، گوشتگ، اپوزیشن ملکی ترقی ءُ وشحالی ءِ واستہ مثبت کردار ادا کنت۔ محرم الحرام ءِ سیکیورٹی پیش نظر وزارت داخلہ ءَ چاریں صوبہ، گلگت بلتستان، آزاد کشمیر ءَ فوج تعینات کنگ ءِ فیصلہ کتگ۔ وزارت داخلہ ءَ اسلام آباد ءَ ہم فوج ءِ تعینات ءِ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا فوج سول ادارہ ءِ کمک ءِ واستہ سیکیورٹی ءِ فرائض سر انجام داں۔ رپورٹ ءِ ردا تیوگیں ملک ءَ فوج ءِ تعیناتی آئین ءِ آرٹیکل 245 ءُ سول آرمڈ فورسز ءِ تعیناتی انسداد دہشت گردی 997 ءِ تہا بیت۔ تیوگیں ملک ءَ مروچی بلوچستان، سندھ، پنجاب، بازیں دمگاں ہور بوگ ءِ گمان اِنت، لھتیں دمگاں ترندیں ہور بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا ترندیں ہور ءِ سبب ءَ کراچی، حیدرآباد، سکھر، لاڑکانہ، میرپور خاص، ٹھٹہ، بدین، جھلیں دمگ زیر آپ آہگ ءِ گمان اِنت۔ ہور ءَ چہ ندی، نالہ، طغیانی ءُ کوہی دمگاں لینڈ سلائیڈنگ ءِ خدشہ اِنت۔ گوستگیں 24 کلاک ءَ گیش ءَ چہ گیش ہور 53 ملی میٹر ریکارڈ کنگ بوتگ۔